الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا كلها متاع، وخير متاع الدنيا المرأة الصالحة. قال رسول الله صلى الله عليه وسلم: تزوجوا الودود المولود، فإني مكاثر بكم الأمم. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. ایویں نہ بابا، سارے رل تے اچی اچی محبت نال پڑھو۔ اے مسجد گواہ تھی ونڄے کہ ایں ویلے اتنے بندے ٻہہ تے اللہ تے اللہ دے رسول دا ذکر کریندے پئے ہن۔ محبت نال پڑھو۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. فلک کے نظارو، زمین کی بہارو، سب عیدیں مناؤ، حضور آ گئے ہیں۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ بن کے سارے رسولوں کا سلطان آیا۔ وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء. خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، اڄ دا اے پروگرام حقیقت اچ تے اللہ تے اللہ دے رسول دا ذکر ہے، اور اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دے نال نال زینت القراء، فخر القراء محترم جناب قاری اللہ دتہ صاحب سعیدی، انہاں دے بیٹے محترم محمد خلیق صاحب، انہاں دی شادی دی خوشی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد پاک دا انتظام کیتا ڳئے۔ اللہ پاک ایں ذکر پاک کوں قبول فرماوے۔ اللہ پاک قاری صاحب کوں، انہاں دے بیٹے کوں خوشیاں نصیب فرماوے۔ اللہ تعالیٰ نقصان توں بچاوے، شر شیطان توں بچاوے۔ یقیناً توجہ کریسو میری ڳالھیں دے اُتے کہ اے جیڑھا پروگرام ہے نا اڄ دا، اے یاد رکھو، جیویں میں اکثر عرض کرینا ہونا کہ اکثر اپݨے کول شادیاں تھیندیاں نا، انہاں دے اُتے جیڑھی اے رات ہوندی ہے نا، جیکوں جاڳے والی رات آکھ گھندے وے، ہیں؟ ایویں نا؟ اوں رات جیڑھا ہے، بڑا نچݨ ٹپݨ، عریانی، فحاشی دا انتظام ہوندا ہے۔ تے اللہ پاک اوندے اُتے بڑا ناراض تھیندا ہے اوں ڳالھ تے۔ توجہ ہے نا؟ ماشاءاللہ، قاری صاحب قبلہ ہک دیندار بندے ہن، انہاں ماشاءاللہ اپݨے بچے دی ایں خوشی دے ایں موقع دے اُتے انہاں سوہݨا انتظام کیتے کہ اللہ تے اللہ دے سوہݨے نبی دا ذکر تھی ونڄے۔ اور یقیناً جیندی خوشی دے اُتے سوہݨے نبی دا، سوہݨے رب دا ذکر تھیوے، او برکتاں ہی برکتاں ہن۔ کئی آوݨ والیاں مصیبتاں ٹل ویندین، کئی برکتاں بندے دے رلے رل ویندین۔ کیوں جو میں ہک جملہ، ساݙے محترم جامی صاحب اے بڑے کرم فرما ہن، ماشاءاللہ، انہاں سوہݨیاں نعت شریف آپاں کوں سݨائن۔ تے توجہ کر تے اے وی محبت کر تے سݨدے پئن، سارے آپاں رل مل تے سݨدے پئن ذکر۔ تے انشاءاللہ تہاݙے ایمان اچ بڑا اضافہ تھیسی۔ گفتگو بڑی اعلیٰ ہوسی موقع دی مناسبت نال۔ جتنی دیر تہاݙی محبت ہوسی میں ݙیکھساں، اتنی دیر آپاں کجھ ڳالھیں سݨسوں، سݨویسوں۔ جیڑھے ویلے تہاݙا پٹرول مک ویسی، مولوی رک ویسی۔ ݙٹھے وے ہݨے مکائی بیٹھے وے لڳدے۔ اللہ اکبر، توجہ کرو، میں جملے پیا ݙینا ہامی۔ بابا، جیڑھی جاہ دے اُتے، زمین دے ٹکڑے دے اُتے اللہ دا ذکر تھیوے، او ٹکڑا باقی زمین کنوں افضل و اعلیٰ بݨ ویندے۔ اونویں تاں حدیث پاک اچ اے ہے کہ جیڑھے ٹکڑے دے اُتے کوئی بندہ ٹردے ہوئے وی ذکر کریندا ویندے نا، ٻئی زمین دے اُتے او فخر کر تے آہدے، او تیݙے اُتے کوئی اڄ آئے اللہ دا ذکر کرݨ والا؟ او آہدے کوئی نہ۔ او زمین دا ٹکڑا آہدے، ول میں خوش نصیب ہاں جو اڄ میݙی کنڈ دے اُتوں ایہو سواں بندہ لنگھے جیڑھا اللہ تے اللہ دے رسول دا ذکر پیا کرے۔ پتہ لڳا جیڑھی جاہ توں اللہ دے ذکر والا بندہ لنگھ ونڄے، او جاہ ہی برکت والی ہے۔ ول قرآن دا ہک حوالہ ہی ݙیندا ونڄاں۔ او اللہ دے ولی حضرت خضر پاک تے حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی ہک وستی دے اُتوں گزرے تے ہک مکان ڈھاندا پیا ہا۔ خضر پاک نے فرمایا موسیٰ علیہ السلام کوں، آؤ اے دیوار بݨاؤں چا۔ جاڳدے پئے؟ حضرت موسیٰ علیہ السلام فرمایا، خضر، انہاں آپاں کوں روٹی پاݨی نہیں ݙتا، انہاں دے کندھیاں ودے بݨاؤں آپاں۔ کئی لوڑ ہے؟ آپ فرمایا، خضر پاک، موسیٰ علیہ السلام، میں آکھیا نا، انک لن تستطیع معی صبرا، نبی توں میݙے رلے چل تے صبر کوئی نہ کریسیں۔ کوئی نہ، کوئی نہ خضر پاک، ہݨ میں کوئی نہ ٻلیساں، چل، ڄلدے ہیں۔ میں بݨاؤں دیوار، کیوں بݨاؤں؟ حضرت خضر پاک نے فرمایا، ایں واسطے فرمایا، وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا۔ میں اے آیت ایں ڳالھوں سݨائی ہے۔ حضرت خضر پاک نے فرمایا، موسیٰ علیہ السلام، اے دیوار کوئی عام دیوار نہیں، ایں دیوار دا مالک کون ہا؟ ہک اللہ دا نیک بندہ ہا۔ اے ٻچے یتیم ہن، انہاں دا ابا جیڑھا ہے، وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا۔ اللہ نیک بندیاں دا حیا فرمیندے۔ اللہ نیکاں دے دنیا توں ٹر ونڄݨ توں بعد اللہ انہاں دی دیواراں دی وی حفاظت فرمیندے، اللہ انہاں دے ٻالاں دی وی حفاظت فرمیندے، اللہ انہاں دے مالاں دی وی حفاظت فرمیندے۔ کیوں بھائی، سمجھ آندی پئی ہے؟ اے اڄ دے موقع دی مناسبت نال پیا عرض کرینا، بابا جیندا ابا نیک ہووے، رب حیا کریندے۔ تے خلیق دا ابا ہی تاں قرآن بیٹھا پڑھیندے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ بے شمار بندے اپݨے چک دے ہن جنہاں کوں قاری صاحب نے قرآن پاک پڑھائے۔ ایمان نال، اے انہاں جیڑھا پڑھا ݙتے نا قرآن پاک، اڳوں جتنی دیر جتنا جتنا پڑھدا رہسی، ثواب استاد کوں، اے باقی کلھے کلھے کوں ملسی، استاد کوں ساری جماعت دا ثواب ملسی۔ اچھا، جݙاں جماعت کوں ملسی، استاد دے ٻال کوں کائنا ملسی؟ ہیں؟ اے اڄ برکت دا موقع ہے۔ تے میں اے ݙو جملے آکھ تے ایں موقع دی مناسبت نال اڳوں مزید چند ݙو حدیث پاک خطبے چ پڑھن، باقی ݙیکھسوں کہ وقت جتنا ہوسی، محبت نال سݨنا ہے۔ لیکن اللہ اکبر کبیرا۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اڄ اساں بندے جیڑھا ہے نا کیا آہدے ہیں عورت دے متعلق؟ آہدے ہیں، یار عورت کوں چھوڑ میاں، اے ذال جیڑھی ہوندی ہے، اے تاں جتی دا پولا ہوندے۔ ٻیٹھے وے کوئی نہ؟ اے وعظ توجہ والا ہے، سبق والا ہے۔ اے جتی دا پولا، ایندی ویلیو اے ہے۔ نہ بابا، اے نہیں۔ توجہ کرائے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، فرمایا، الدنیا کلھا متاع۔ حضور فرمایا، ساری دنیا جیڑھی ہے سامان ہے۔ لیکن فرمایا، خیر متاع الدنیا المرأۃ الصالحۃ۔ اچی سبحان اللہ سارے، اڳلے پچھلے زور نال، ہیں، اچی سبحان اللہ آکھو۔ نبی علیہ السلام نے فرمایا، ساری دنیا ہک سامان ہے، سونا، چاندی، درہم، دینار، روپیہ، پیسہ، اے سامان ہے۔ سوہݨے نبی فرمایا، خیر متاع الدنیا، ساری دنیا سامان ہے، درہم، دینار، ڈالر، روپیہ، پیسہ۔ حضور سوہݨے نبی فرمایا، خیر متاع الدنیا، ساری دنیا کنوں افضل و اعلیٰ جیڑھا سامان ہے، او کیا ہے؟ سوہݨے نبی فرمایا، المرأۃ الصالحۃ۔ فرمایا، جیکوں اللہ نیک بیوی عطا فرماوے، فرمایا، ساری دنیا دا روپیہ پیسہ ہک پاسے اتے نیک بیوی جیڑھی اللہ ایندا مقام ہک پاسے رکھ ݙتے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق چار۔ نعرۂ حیدری۔ یا علی۔ جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ علمائے اہل سنت۔ توجہ ہے میݙا بھائی، بزرگو، جوانو، توجہ کرو۔ سوہݨے نبی جݙاں فرما ݙتے کہ درہم و دینار، ساری دنیا دا مال ہک پاسے اتے نیک بیوی۔ جے چس دی سبحان اللہ آکھو تاں میں کجھ ڳالھیں کراں۔ توجہ کرو جناب والا، میں جملہ پیا ݙینا۔ اے سوہݨے نبی ایں نہیں فرمایا کہ جیڑھے گھر اچ بی بی the شادی پئی تھیندی ہے، ہیں گھر دا سامان۔ ٻیٹھے وے؟ نہ، نہ۔ نبی سئیں فرمایا، الدنیا کلھا متاع۔ حضور ہک قاری صاحب دے تہاݙے میݙے گھر دی ڳالھ نہیں کیتی۔ فرمایا، الدنیا کلھا متاع، ساری دنیا سامان ہے۔ سوہݨے نبی فرمایا، اے سارا سامان ہک پاسے، اتے جیڑھے بندے کوں پاک نیک بیوی مل ونڄے، فرمایا، ساری دنیا دا سامان، اوندا مقام ہک پاسے، تے تہاݙی آوݨ والی بیوی دا مقام۔ جیکوں جیکوں بیوی چنڳی لڳدی ہے، سبحان اللہ آکھے۔ ہیں؟ اے وی ݙیکھو، ڳالھ سݨو، محبت دی ڳالھ ہوندی ہے۔ میں تہاکوں ہک جملہ، اے مذاق نہیں، اے بڑی پیاری ڳالھ ہے، دین والی ہے۔ سبحان اللہ چس دی آکھو ول۔ کجھ رلے رلے تہاݙا پٹرول ہی لڳدا آوے نا۔ ہیں؟ ول مزہ آندے جو بابا سݨدے پئن۔ اللہ اکبر، توجہ فرماؤ۔ سیدہ خدیجۃ الکبریٰ، حضور دی زوجہ محترمہ۔ تے سوہݨے نبی دی او بیوی، یارا توجہ کر، او بیوی جیڑھی آئی ہئی تے دنیا دے وچ وݙی مالدار ہئی، جیڑھے ویلے دنیا چوں ڳئی ہے، سب کجھ محمد توں قربان کر تے ڳئی ہے۔ اللہ کرے بیویاں ایہو سویاں ہوون۔ ہیں؟ سوہݨے نبی توں قربان کر تے جیڑھے ویلے ڳئی ہے، حضور نے پتہ کیا آکھے؟ آپ جیڑھے ویلے آپ دا وصال تھی ڳیا، حضور آپ دے جیڑھیاں سہیلیاں ہن نا، دوست ہن عورتاں، سرکار آپ دے وصال توں بعد وی حضرت خدیجۃ الکبریٰ اور صدیقۂ کائنات عائشہ صدیقہ پاک، انہاں دے سہیلیاں دے گھر تحفے ہی بھڄیندے ہن، لنگر ہی بھڄیندے ہن، اپݨیاں بیویاں دیاں روحاں کوں وی سرکار خوش فرمیندے ہن۔ توجہ ہے؟ تاں میں ایں توں مسئلہ اے ݙسے کہ سرکار دے غلامو، بیوی جیڑھی ہے نا، ایندا مقام بڑا ارفع و اعلیٰ ہے۔ میں ہک جملہ پیا ݙینا، پہلی حدیث تساں سماعت فرما گھدی ہے کہ ساری دنیا سامان اور بہترین سامان، کار بعد اچ ہے، کوٹھی، بنگلہ، مکان، دکان، کاروبار، اے بعد اچ ہے۔ مسلماناں، جیکوں اللہ نیک بیوی ݙے ݙتی ہے، ساری دنیا دا گھاٹا اوکوں گھاٹا نہ سمجھیں، جیکوں نیک بیوی مل ونڄے، سمجھ گھنیں ساری دنیا دا سامان اوندے گھر اچ تے اوندے ہتھ اچ آ ڳئے۔ اللہ اکبر۔ اے بیوی جیڑھی ہے، ایکوں کوئی گھٹ معمولی شے نہ سمجھو۔ مولوی صاحب خطبہ نکاح دا پڑھدے ہیں نا، عربی خطبہ ہوندے جامی صاحب، اساں پڑھدے ہیں، لیکن ساݙے بندے جیڑھے ہن، ہݨ عربی کوں سمجھدے نہیں، لیکن حدیث پاک اچ اے آئے، مشہور حدیث پاک کے خطبے اچ پڑھدے ہیں نکاح اچ، کہ جناب، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، النکاح نصف الایمان۔ حضور نے فرمایا، نکاح جیڑھا ہے، ادھا ایمان ہے، ادھا۔ ہݨ تساں آپ ایں ڳالھ کوں جے نہ سمجھو تاں ول تہاݙی مرضی ہے، جے سمجھو تاں حضور علیہ السلام نے کیا فرمایا؟ فرمایا، جیڑھے بندے دا نکاح تھی ڳئے، اوندا ادھا ایمان اللہ نکاح دے وچ اوکوں عطا فرما ݙتا ہے۔ ادھا ایمان کیا ہے؟ میں ہݨ ایندی تفسیر کراں تاں ایمان نال میکوں گھنٹے چاہیدے۔ لیکن تہاݙی چپ کنوں ول ساکوں کجھ لکا لکا تے اڳاں لنگھݨا پوندے ہیں۔ جے سبحان اللہ آہدے ہو تاں میں پتہ نہیں کتنے کتنے ڳالھیں اعلیٰ سݨویندا ویساں۔ اللہ اکبر۔ حضور علیہ السلام نے فرمایا، النکاح نصف الایمان۔ اور ایمان نال توجہ کریسو، جے جاڳ تے سبحان اللہ آکھو، جملہ ݙیواں۔ حضور علیہ السلام نے فرمایا، باقی ساریاں چیزاں دے متعلق، نماز دے متعلق، زکوٰۃ دے متعلق، خیرات دے متعلق، فرمایا، ایندے اتے اتنا ثواب ہے کہ 700 گنا، 10 روپے، ہک دے اتے 10 روپے، ہک دے اتے 700 روپیہ اللہ ثواب ݙیندے خیرات دا۔ جاڳدے پئے وے نا؟ ایں نیکی خیرات دے اتے اللہ تعالیٰ کہیں جا اے نہیں فرمایا کہ تہاکوں ایمان ملسی۔ جاڳدے پئے وے؟ روپیہ خیرات کرݨ، خرچ کرݨ دے اتے اللہ سئیں اے نہیں آکھیا جو تہاکوں ایمان ملسی، اے فرمائے جو تہاکوں ثواب اتنا ملسی۔ جاڳدے پئے وے؟ لیکن بابا، بیوی کوں اللہ ایہو سمجھ شان والا بݨائے مسلمان واسطے کہ فرمایا، جیکوں بیوی نیک مل ونڄے، نبی سئیں فرمایا، النکاح نصف الایمان، جیڑھے بندے شادی نکاح کر گھدے، فرمایا، اوندے نکاح کرݨ نال اللہ بندے کوں ادھا ایمان عطا فرما ݙیندے۔ ادھا ایمان۔ ہݨ ادھا ایمان جیکوں مل ونڄے بیوی دے آوݨ نال، مسلمان توجہ کر، او بیوی اگر ہووے نیک، تہجد گزار۔ میں ہݨ حدیث دا ہک جملہ پیا ݙینا۔ سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اللہ جیڑھے بندے کوں چار چیزاں عطا فرماوے، کتنیاں؟ چار چیزاں جیندی بیوی دے اندر ہوون۔ ہݨ بیوی دی علامتاں ہی تاں سݨو، بیوی ہووے کیہو سویں۔ اللہ کرے سارے سݨ تے ونڄو نا گھر، جیڑھلے سویر تھیوے اپݨی دھی کوں، اپݨی بیوی کوں اے ڳالھیں سݨوائے۔ توجہ ہے نا؟ اے پیغام ہے دین دا۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا، جیڑھے بندے کوں اللہ چار چیزاں عطا فرماوے، سوہݨے نبی فرمایا، ایں بندے کوں دنیا دی وݙی نعمت مل ڳئی ہے۔ چار چیزاں، انہاں چار چیزاں دے وچوں فرمایا، قلب شاکر، فرمایا اللہ دل عطا کرے تے اللہ دا شکر کرݨ والا ہووے۔ ݙکھ آ ونڄے تے بھاویں سکھ آ ونڄے، سوہݨے نبی فرمایا بندہ اللہ دا شکر ادا کرے، آکھے اللہ غربت ݙتی ای، تنگ دستی ݙتی ای، بھاویں مال تے نعمت ݙتی ای، اولاد ݙتی ای تے بھاویں نوی ݙتی، بے نیاز اللہ تیݙی ذات دا بڑا شکر ہے۔ ہے توجہ؟ پہلی چیز۔ ݙوجھی چیز، سوہݨے نبی فرمایا، لسان ذاکر، فرمایا اللہ زبان ہی او سویں ݙیوے، یا اللہ دا قرآن ہووے، یا سوہݨے نبی دا درود پاک ہووے۔ جیندی زبان تے اللہ دا ذکر ہووے، سوہݨے نبی دا درود ہووے، ݙو بندے۔ تریجھا بندہ، نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اللہ جیڑھے بندے کوں اے ݙو نعمتاں عطا فرماوے، اور فرمایا اللہ ایں توں بعد والمرأۃ الصالحۃ، اللہ ایں بندے کوں نیک بیوی عطا فرماوے۔ جیڑھے بندے کوں اللہ اے چار چیزاں عطا فرماوے، سوہݨے نبی فرمایا اے بندہ اپݨے مقدر دے اتے ناز کرے۔ کہ ایندی زبان ہی اللہ دا ذکر پئی کریندی، ایندا دل اللہ دا شکر پیا کریندے، تے اللہ ایکوں بیوی وی ݙتی ہے تے بیوی وی نیک عطا فرمائی۔ اللہ کرے جو بیوی نیک ہووے۔ ہیں؟ اللہ اکبر کبیرا۔ جناب والا، میں پیا پڑھدا ہاں ݙوجھی حدیث پاک۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کیوں سویں بیوی گھنو؟ اے سوہݨے نبی دی خواہش اور چاہت ہے۔ حضور علیہ السلام نے فرمایا، میرے غلامو، میرے امتیو، جیڑھے ویلے نکاح دی واری آوے، حضور علیہ السلام نے فرمایا، تزوجوا الودود۔ اچی۔ اڄ اپݨے وچ بڑیاں برائیاں ہن، اوہی ݙسݨیاں ہن رلے رلے۔ کیڑھیاں؟ جیڑھا اساں اپݨے بچے بچی دی مرضی نہیں پچھدے، خوشی انہاں دی شادی دی۔ اے یاد رکھو، اے بڑی غلطی ہے۔ میں ہک حدیث ٻئی پڑھاں، ہک ݙو ٻولن ٻئے آہدن کوئی نہ، مکاؤ جلدی۔ ہیں یار، جے تماشے آلے آون تے لکھاراں ڈھہہ پونن، وچوں ہزار ہزار آلی کاپی، ایویں میری ٹھئی مان نال بندہ ٹپ ہک کھاوے کھڑا، پیسے ݙیوے پیا، تے قسم رب دی، ایویں کاپیاں 10، 10 آلیاں دے اتے ربڑاں چڑھیاں، ایہو جتی کڈھیاں سی کاپیاں، کڈھ تے ایویں ٹپ جو کھا، آپ ہی رلے اݙیا ڳئے نوٹاں دے۔ ہیں؟ تے جیڑھے اللہ رسول دا ذکر آوے، اپݨے تاں ہتھ ایویں تھیندے ویندے، آپ ہی رلے ایویں۔ ہیں؟ او جیڑھی دیر سݨو، خوش تھی تے سݨو محبت نال۔ جے وعظ اچ میں کمی رکھاں تاں میں مجرم ہاں۔ ہیں؟ جے تساں چپ رہو تاں ولا آپ سوچو۔ ہک دفعہ آکھو سبحان اللہ محبت نال۔ اللہ اکبر۔ میں پیا عرض کرینا می جناب والا، بیوی کیوں سویں ہووے؟ نبی علیہ السلام، ہاں، میں ڳالھ پیا کرینا می جو اپݨی غلطی کیا ہے کہ اساں بچے بچی دی خوشی نہیں پچھدے، زبردستی شادی کر ݙتی۔ ہݨ ٻال بیچارہ جیڑھا ہے، پہلے تاں آکھسی تاں آپاں زبردستی کر تے اوندی شادی کر چھڑیسوں۔ ہݨ ٻال بچے چپ کر ویسن بیچارے، لیکن ساری زندگی جیڑھا ہے گھر اچ نہ چاکی۔ ڄاݨدے وے نا سیاݨے ہی۔ ہݨ میں ایندے اتے حدیث دلیل پیا ݙینا، توجہ کریسو۔ اے سوہݨے نبی دے سبق۔ اپݨیاں مجبوریاں ہک پاسے، لیکن سوہݨے نبی دا فرمان، آکھو چا سبحان اللہ۔ حضور دی رائے ایمان نال وݙی برکت آلی شے ہے۔ میں پیا عرض کرینا، انصار، مدینے پاک دے رہوݨ والے جیڑھے لوگ ہن، انہاں دے اکھیں جیڑھیاں ہن نا، او صحیح نہ ہن، جیویں ݙیکھݨ اچ، یعنی ترچھی اکھ ہئی، جیکوں آپاں کاݨا آکھ گھنے ہیں، یا ایں طرح دی اکھ ہئی، یعنی سدھا نہ ݙیہدے۔ تے حضور دا ہک غلام آئے، آہدے، یا رسول اللہ، میں شادی پیا کرینا۔ حضور فرمایا، کتھ؟ آکھے، انصار دے قبیلے۔ کیڑھی جا؟ فلاݨی جا۔ حضور فرمایا، ݙٹھا ہئی؟ جاڳدے پئے؟ او ذال کوں ݙٹھا ہئی؟ چپ۔ حضور فرمایا، شادی توں پہلے اپݨی ذال کوں ݙیکھ گھدا کرو، تاکہ تہاکوں کل آوݨ والے وقت اچ پرابلم نہ آوے۔ اے حدیث ہے، میں ذمہ داری نال عرض کیتا ہے۔ پتہ کیا لڳا جو تساں اپݨی مرضی نہ کرو، گھوٹ کوار بݨݨ والے جیڑھے ٻچے ہن اپݨے، انہاں دی مرضی تے رضا وی پچھ گھنݨا سوہݨے نبی دی سنت ہے۔ ہاں، ہک ڳالھ بھئی ہے، اللہ اکبر۔ میں اے نہیں پیا آہدا جو بھئی اولاد بالکل اپݨی مرضی کرے تے کافراں نال ودی شادی کرے، جیویں اڄ اے لڑ پیا ودے۔ مسلمان کافر نال، مرد کافر ہے، عورت مسلمان ہے، عورت ول جیڑھا ہے کافر ہے تے بندہ مسلمان ہے۔ ڳیڑ تے وݙے پئے ڳئن، اے ساری تہاݙی سستی گھن ڳئی ہے ساکوں، ایمان نال۔ تساں آکھے شاید جیڑھا ہے مولوی دی تقریر مسیت اچ بند کروں۔ بابا، نقصان، گھر کو لگ گئی آگ گھر کے چراغ سے۔ ہیں؟ آپاں جو بھلائے دین کوں۔ ݙیکھو، اڄ مسلمان ذرا توجہ کرے، جملہ پیا ݙیناں۔ شادی دی واری آوے نا، آپاں آہدے ہیں، یار میݙی جو برادری ہے، میݙی برادری دے وچ میں اپݨی دھی دی شادی اتھائیں کریساں، اپݨے پتر دی شادی اپݨی برادری اچ کریساں۔ ایویں ہے کوئی نہ؟ اچی اچی ٻولو۔ ایویں ہے نا؟ یار، برادری تیکوں پیاری ہے، سوہݨے نبی دا اسلام پیارا نہیں کریندا۔ اسلام وݙی شے ہے۔ میں اڳاں چلاں جناب۔ اللہ اکبر کبیرا جناب والا۔ حضور علیہ السلام نے اے وی ارشاد فرمایا، آپ فرمایا جیڑھے ویلے، اڄ آپاں تے ݙیہدے ہیں نا مال کوں، آپس اچ رشتے ہی کروں مسلماناں اچ، تاں ول پہلا چیز کیا ہے؟ مال دولت ݙیکھسوں اساں۔ کئی ٻچیاں یار ایمان نال، کیا تقریراں کروں ایمان نال۔ کئی ٻچیاں جیڑھیاں ہن ہیں ڳالھوں رل ڳئن، جوان توں ٻڈھڑیاں تھی ڳئن، جو ابا اماں جائیداد ݙیوݨی پوسی، ہیں ڳالھوں شادی نہیں کیتی ٻچیاں دی۔ کیڑھے وعظ کروں ایمان نال؟ ول مولوی نال تاں کاوڑ لڳݨی ہے بھئی، جو ایݙیاں اوکھیاں ڳالھیں کرے۔ نعت خواں تاں ایویں اکھ بند کر تے تاں سݨائی ونڄݨے تے سݨائی ونڄݨی ہے تعریف۔ سدھا پٹھا تاں اساں روکݨے تہاکوں، ول کاوڑ ہی ساݙے نال۔ ہیں؟ ہک دفعہ سبحان اللہ آکھو خوش تھی تے ول میں ڳالھ اڳاں کراں۔ ایکوں مکاؤ مسلمانو ایں بیماری کوں۔ میں عرض پیا کریناں، اللہ اکبر کبیرا، نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، میں حدیث پڑھدا پیاں، پچھے ݙوجھی حدیث پاک۔ حضور علیہ السلام نے فرمایا، تزوجوا الودود۔ اے سوہݨے نبی دے فرمان دی حکمت میں پہلے بیان کر ڳیاں کہ مرد عورت ہک ٻئے کوں ݙیکھ گھنن تاکہ ہک ٻئے نال محبت کرݨ والے ہوون۔ ٹھیک ہے، اتھ کر حدیث اچ ہے، تزوجوا الودود۔ حضور فرمایا صلی اللہ علیہ وسلم، لوگو، اوں عورت نال شادی کرو جیڑھی تہاݙے نال محبت کرݨ والی ہووے۔ دل نال محبت، ودود۔ حضور علیہ السلام نے فرمایا، تزوجوا الودود۔ فرمایا، ایہو سویں بیوی نال شادی کرو، نکاح کرو، جیڑھی بیوی تہاݙے نال محبت کرݨ والی ہووے۔ ہک ڳالھ ہیں حدیث اچ۔ ݙوجھی ڳالھ فرمایا، صرف تہاݙے نال محبت کرݨ والی وی نہ ہووے، بلکہ اوندے نال نال سوہݨے نبی فرمایا، تزوجوا الودود المولود۔ فرمایا، اوں عورت نال شادی کرو جیڑھی تہاݙے نال محبت وی کرݨ والی ہووے اتے ٻچے وی زیادہ ݙیوݨ والی ہووے۔ ٻکری او گھننے جیڑھی ݙو پھل ݙیوے، ہک آلی دے پاسے نہیں میں ویندا۔ ہیں، تے ذال دی واری آوے، ٻیٹھے وے کائنی وے۔ سوہݨے نبی فرمایا، ٻکری مال اچ اضافہ کریسی، لیکن فرمایا جیڑھے ویلے مسلمان ایہو سویں بیوی نال شادی کریسیں، جیڑھی بیوی تیرے نال محبت وی کرے، تے اللہ جیڑھی بیوی دے وچوں اولاد زیادہ عطا فرماوے۔ کیا تھیسی؟ سوہݨے نبی فرمایا، توجہ کر مسلمان، حضور فرمایا، فإنی مکاثر بکم الامم۔ اچی سبحان اللہ آکھ تے میں معنی کراں۔ حضور نے فرمایا، جیڑھے ویلے تہاݙی اولاد زیادہ تھیسی، سوہݨے نبی فرمایا کہ قیامت دا ݙینہہ جݙݨ آسی، میں محمد دی امت زیادہ ہوسی، اتے میں محمد اپݨی امت دی کثرت دے اتے فخر کریساں۔ اگر سوہݨے نبی دا سر فخر نال اچا کرݨا چاہندے وے، تاں انہاں عورتاں نال شادی کرو جیڑھیاں ٻال ڈھیر ݙیون۔ مولوی صاحب، روٹی پوری نہیں تھیندی، ول ٻال ڈھیر ہیں۔ اوکھی تقریر ہے نا، لیکن بابا توجہ کر، اے تساں جتنے ٻیٹھے وے اتنے دی ڳالھ کریندے، جیڑھے نہیں آندے نہیں سݨدے، او تاں اپݨی جا ہن نا۔ لیکن ایمان نال ہر بندہ ایڑی چوٹی دا زور لائی ودے، آہدے اتنا مال میکوں مل ونڄے جو میں خوشحال تھی ونڄاں۔ لیکن کہیں دے حال سبحان اللہ تے کہیں دے جزاک اللہ۔ ہیں؟ کہیں کوں اللہ مال نال رنگ لا ݙتے، فقیر ہا تے بادشاہ بݨا ݙتے۔ میں پہلے عرض کیتا ہے جو میݙے علاقے چ میݙے اپݨا ہک عزیز ہے، بالکل ٻاہوݨ دی جا کائنی، لیکن ایں وقت حضور 10 مربعیاں توں اُتے دا مالک ہے۔ اور ہݨ اڳلا ایم پی اے دا الیکشن لڑدا پیا جوان ہے۔ ہݨ توجہ کرو، جیکوں رب ݙیوے۔ اچھا، ایݙا کوئی انجینئر ہی کائنی جو میں آکھاں انجینئر ہے، ڈاکٹر ہے، رب دے ݙیوݨ، آکھو سبحان اللہ۔ رانا صاحب، کجھ میݙی سݨو، کلھا سپیکر نہ چلاؤ، میں کوئی سݨو۔ اُچی آکھو سبحان اللہ۔ ہاں، کجھ پلے پووے اپݨے۔ اللہ اکبر۔ توجہ ہے، میں قرآن ہݨ پڑھدا پیا۔ رب العالمین نے فرمایا، قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء۔ اُچی سبحان اللہ۔ کوئی بندہ اپݨی مرضی نال غریب نہیں بݨدا۔ ہر بندہ آہدے میں امیر ہوواں، لیکن اللہ آہدے کوئی نہ، کوئی نہ، میرا بندہ، تیݙی مرضی کائنی، مرضی میں اللہ دی ہے۔ جیکوں چاہواں میں اللہ بادشاہ بݨا ݙیواں، اتے جیکوں میں اللہ چاہواں بادشاہ کنوں غریب تے فقیر بݨا ݙیواں۔ اے اللہ دی مرضی ہے۔ مسلمان توجہ کر، میں ڳالھ کیتی ہے رزق، حدیث پاک ہݨ پڑھ تے ݙسی ونڄاں۔ سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ٻال اڄاں ماں دے پیٹ اچ ہوندے، مارکا، حدیث پاک اچ، ٻال کتھ ہوندے؟ ماں دے پیٹ اچ۔ 4 مہینے ایں ٻال گوشت دا لوتھڑا ہوندے، 4 مہینے۔ 4 مہینے توں بعد اللہ ایں ٻال دے جسم اچ روح پیندے۔ جاڳدے پئے؟ 4 مہینے، 4 مہینے گوشت دا لوتھڑا ہے۔ یارا توجہ کر، اوں رب کوں یقین جو آپاں چھوڑی ودے ہیں۔ اے حدیث پڑھ تے ݙسیندا پیاں۔ سوہݨے نبی فرمایا، ٻال ماں دے پیٹ دے اندر ہے، اڄاں اوندے وچ روح نہیں آئی، صرف گوشت ہے۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ ٻال دیاں چار چیزاں روح پاوݨ توں پہلے لکھ ݙیندے۔ انہاں چار دے وچوں ہک ہے رزق۔ روح بعد اچ ہے، گوشت دا لوتھڑا ہے، اللہ اوندا رزق پہلے لکھ ݙتے جو ایں بندے کوں رزق کتنا میں اللہ عطا کرݨا ہے۔ ول ݙوجھی مثال ݙیکھو چا، ماں دے پیٹ اچ ہے ٻال، اللہ اتھائیں کہ رزق ناف دے ذریعے نالوں ٻال کوں ماں دے پیٹ اچ ݙیندا پئے۔ ہیں؟ مسلمان توجہ کر، اڳلی ڳالھ۔ ول ماں دے پیٹ اچوں جیویں ٻاہر نکلے ٻچہ، اللہ اوں ٻال دا رزق ماں دے سینے اچوں نہراں ݙودھ دیاں وہا تے عطا فرما ݙتا ہے۔ ہݨ توجہ کر، رب قادر ہے کہ کوئی نہ رزق ݙیوݨ تے؟ جے پنج ٻال ہوون تاں رب ول وی رزق ݙے سڳدا ہے، جے 50 ٻال ہووے اللہ ول وی رزق ݙے سڳدے۔ میں ہک پٹھان the interview سݨدا پیا ہمی، ایں دور اچ ݙو قوماں میݙی نظر دے وچ، ہک پٹھان تے ہک عربی۔ جاڳدے پئے وے نا؟ تھک ڳئے وے تاں بس چا کرینے ہیں۔ کیوں سئیں شاہ جی؟ ہاں، کوئی مجبوری نہیں، میں اتنی وعظ کریساں جتنا آکھسو محبت نال، ٹھیک ہے نا؟ میں چلو ایہا ڳالھ آخری کراں جو گھوٹ ہی لک ڳئے۔ ہیں؟ اچھا، چلو، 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 ول آپ بھڳتیندے ٻیٹھے رلے۔ ایہو آخری ڳالھ والی نہیں استاد جی۔ کیوں سئیں؟ ہاں، توجہ کرو۔ جناب والا، ہک پٹھان تے ہک، ٻولو، عربی۔ جیڑھا ہک ذال والا ہووے نا، عربی پچھدن نا، بھئی تیریاں بیویاں کتنیاں ہن؟ کوئی آکھے نا ہک، او آہدے، انت غریب۔ او آہدے، توں یار غریب آدمی ہے، ہک ذال ہے تیری۔ کوٹھی مکان نہ، او ذال جیندی ہک ہووے نا، او آہدن، توں غریب بندہ ہے بھائی۔ او حقیر ہے۔ جیندیاں بیویاں ݙو ہوون، ترائے، او آہدے، ہاں، توں ٹھیک بندہ ہے بھائی، توں جوان ہے۔ ہݨ توجہ کرو، اے ہک پٹھان the interview میں سݨدا پیا ہمی، او پتہ نہیں کتنے ٻال، 80 ٻال اپݨے ݙسی پئے، تساں ہی شاید سݨیا ہوسی، ایویں ہے نا؟ کتنے، ترے چار بیویاں، 80 ٻال، او ݙکھائے نے باقاعدہ نیٹ دے اُتے۔ اوں کن پچھے نے، میں سݨدا پیا میں انٹرویو۔ اوں آکھیا، میں بڑا خوشحال ہاں، ٻکرے دا گوشت کھوینا انہاں کوں ٻالاں کوں، سوہݨے کپڑے پوینا۔ میں او سݨ تے ایمان نال حیران تھیاں جو سوہݨے رب دی شان توں صدقے۔ جیندا یقین ہووے آکھے چا سبحان اللہ۔ بھئی جے 80 ٻال ہووے ہیں اپݨے پاکستان اچ، اللہ 80 ٻالاں کوں رزق جے ݙے سڳدے، جے پنج 10 اپݨے ہوون، آپاں کوں نہیں ݙے سڳدا؟ بس ایہو عقیدہ بݨاؤ تے توجہ کرو، میں حدیث سݨیندا پیا میں۔ سوہݨے نبی دی امت زیادہ۔ حضور فرمیندن، تزوجوا الودود المولود۔ حضور فرمایا، اوں بیوی نال شادی کرو جیڑھی تہاݙے نال محبت کرݨ والی ہووے۔ ہک، ݙوجھا ٻال زیادہ ݙیوے۔ ݙو ڳالھیں۔ تے ہݨ فرمایا، فإني مكاثر بكم الأمم۔ یارا ایمان نال، میں ہک جملہ ول ٻئی طرح نال سمجھاواں، اے جیڑھا میں ترجمہ کیتے۔ حضور فرمایا، میں اپݨی امت دی کثرت دے اتے باقی ساریاں امتاں دے اتے فخر کریساں۔ ہݨ توجہ کر، جیڑھے دے پنج مرلے ٻاہوݨ دے نہ ہوون، اے ہی مسلمان ہے تے بندہ ہے، تے جیندے مربعے ہوون، او ہی مسلمان ہے تے کیا ہے؟ ٻولو تو سہی یار میرے رلے۔ او کیا ہے؟ مسلمان ہے تے بندہ ہے۔ ہݨ جیندا مرلہ ٻاہوݨ دا کائنی، اڄ مخلوق اوکوں بندہ نہیں سمجھدی۔ تے جیڑھا مربعیاں دا مالک ہے، اوکوں بھڄ بھڄ تے سٹیج تے، کرسی تے، فرنٹ سیٹ تے ٻلہیسن۔ کیوں؟ اوندے مال دی عزت ہے۔ مسلمان توجہ کر، سوہݨے نبی کیا فرمائے؟ آپ علیہ السلام نے فرمایا، ہݨ میں مسئلہ سمجھا ݙتے، توجہ کرو، ہݨ مثال ݙیندا پیا۔ حضور نے فرمایا، قیامت دا ݙینہہ جݙݨ آسی، مربعیاں دے مالک دی جیویں عزت زیادہ ہے، حضور فرمیندن، قیامت دے ݙینہہ میں اپݨی امت دی کثرت دے اتے فخر کریساں۔ اللہ میݙی امت دے ذریعے نال میں محمد دی شان کوں بلند فرما چھوڑیسی۔ جیویں مربعے والے دی عزت زیادہ ہے، حضور فرمیندن، ایویں میݙی امت جو وݙی ہوسی، میں وݙی امت نال اپݨی انبیاء دے اتے میں محمد فخر کریساں۔ ہݨ توجہ کرو، کیوں؟ یار چس تاں ایویں آندی ہے نا کہ جیڑھے پچھلے نبی ہن، انہاں دیاں امتاں ہن۔ ہݨ ہک حدیث دا ترجمہ سݨو۔ حضور علیہ السلام نے فرمایا، جنت دے اندر ٹوٹل 120 صف ہوسی۔ کتنی؟ سارے ٻولو، سارے۔ 120 صف۔ تے نبی کتنے ہن؟ 1,24,000 یا کم و بیش۔ نبی 1,24,000 تے جنت صفاں 120۔ تے حضور فرمایا، سارے نبیاں دی امتاں 1,23,999 نبی۔ حضور فرمایا، انہاں سارے نبیاں دی امت دی 40 صف ہوسی، تے میں کلے محمد دی امت دی 80 صف جنت وچ ہوسی۔ یار فخر کر، فخر کر، اپݨی اولاد دی کثرت تے وی فخر کر، تے محمد دا امتی ہووݨ دے اتے وی فخر کر۔ فإني، حضور نے فرمایا، تزوجوا الودود المولود، فرمایا، محبت کرݨ والی بیوی، زیادہ ٻال ݙیوݨ والی بیوی نال شادی کرو۔ فرمایا، جیویں اولاد تہاݙی زیادہ ہوسی، میں محمد دی امت زیادہ ہوسی، جیڑھے ویلے میݙی امت زیادہ ہوسی، میں محمد اپݨی امت دی کثرت دے اتے فخر کریساں قیامت دے ݙینہہ۔ جناب والا، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جیڑھی عورت، اے آخری حدیث پاک میں پڑھدا پیاں، نبی علیہ السلام نے فرمایا، یار سوہݨے نبی کیویں دین سکھائے، اے اپݨی بدقسمتی ہے جو پلے نہیں سے ٻدھیا۔ ٻیٹھے وے کوئی نہ؟ اے اپݨی بدقسمتی ہے۔ ݙیکھو، گݙی والے جیڑھے گݙی ݙین نا، کار ہووے یا فریج ہووے یا جناب والا موبائل ہی کیوں نہ ہووے، گھڑی کیوں نہ ہووے، ہیں، کوئی شے، جیویں نال کتاب آوے، جیڑھا اونویں چلاوے، اوندی گݙی چنڳی چلدی ہے، اوندی او چیز چنڳی چلدی ہے۔ لیکن جیڑھا اوندے قاعدے قانون کوں بھلا ݙیوے، ول گݙی خراب ہے، اوندی عمر گھٹ ہے۔ توجہ کرو، سوہݨے نبی جیڑھا اسلام سکھائے نا، او اوندے اتے جئیں عمل کیتے، اللہ برکتاں دے پہاڑ تروڑ ݙتے نے انہاں دے اتے۔ تے جئیں نبی سئیں دے ڳالھ توں منہ موڑے، اللہ اوندے گھر دے اندر بے برکتی دے ہی پہاڑ تروڑ ݙتے نے۔ سوہݨے نبی دی ڳالھ نہیں منی۔ یار میں کیویں، کیا کراں؟ عظمت ہی اتنی ہے سوہݨے محبوب۔ ݙیکھو، میں حدیث عرض کرینا ہونا کہ حضرت ابو ہریرہ پاک حضور دی خدمت وچ حاضر تھئے، عرض کریندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں غریب ہاں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے، توجہ میں دے، حضور نے وی ہک مٹھ دے اندر چند کھجوراں عطا فرمایاں۔ گھن ابو ہریرہ، ونڄ اپݨے کہیں برتن وچ، کلہوٹی وچ بند رکھ، تے ابو ہریرہ اتوں ڈھک نہ لہاویں، تلوں کڈھیندا آویں، آپ ہی کھاندا آویں، تے اپݨے مہماناں کوں وی تے ذال ٻال کوں وی کھویندا آویں۔ توجہ ہے؟ ہݨ توجہ کرو، اے کتنی دیر چلین کھجوراں؟ پنج ست کھجوراں مٹھ اچ۔ حضور دے غلامو، توجہ کرو۔ ابو ہریرہ پاک فرمیندن، حضور دا دور مبارک گزر ڳیا، میں لنگر حضور دا کھاندا رہ ڳیا، مہماناں کوں کھویندا رہ ڳیا، بیوی بچیاں کوں کھویندا رہ ڳیا۔ فرمایا، ول دور آ ڳئے ابو بکر صدیق دا، ول وی میں او لنگر اونویں کھویندا ریہاں تے کھاندا ریہاں۔ فرمایا، ول ابو بکر پاک دا دور لڳا ڳئے، دور آ ڳئے حضرت عمر پاک دا۔ 10 سال حضرت عمر پاک دا دور آیا ہے، میں حضور دا لنگر اونویں آپ وی کھاندا ریہاں، اپݨے بیوی بچیاں کوں وی کھویندا رہ ڳیاں، اپݨے مہماناں کوں وی کھویندا رہ ڳیاں۔ ول دور آ ڳئے عثمان غنی دا۔ توجہ ہے یار، ذرا غور تاں کر مسلمان، توجہ نال سݨ۔ 14 سال، 2 اڈھائی سال ابو بکر صدیق دا دور، 10 سال فاروق اعظم دا دور، اڳوں عثمان غنی دا دور، تے سرکار دی زندگی وی اڄاں کجھ باقی۔ توجہ تے کر، اندازہ چلو آپ 15 سال، 14 سال رکھدے ہیں۔ کیا کھجوراں ہن؟ صرف ہک مٹھ۔ اتھوں 15 سال۔ میں آہدا یار توجہ کر، توں میں ایں دور اچ بکھ کراں رکھی ہے، رڄ تے کھاسوں، بھاویں ادھار گھنݨا پووے۔ لیکن توجہ کر، جیکوں مصطفیٰ لنگر ݙتا ہے تے فرمایا آپ ہی کھا، ذال ٻال کوں وی کھوا، مہماناں کوں وی کھوا۔ رڄ رڄ تے کھویندے رہن ابو ہریرہ۔ تے عثمان غنی دا دور 15 سال تقریباً گزر ڳئے۔ توجہ، جیڑھلے ہک ݙینہ ول کڈھݨ لڳے نا تلوں کھجوراں، حدیث پاک اچ ہے، دل اچ خیال آیا ابو ہریرہ دے، یار ݙیکھاں تاں سہی، اے لنگر آندا کیڑھے پاسوں پئے؟ اتنا عرصہ گزر ڳئے تے ہک مٹھ تاں کھجوراں دی ہئی، مکݨ اچ نہیں پیاں۔ ڈھک جو لہایا نا، ابو ہریرہ فرمیندن، لوکو، میں ݙٹھے جو میݙا مٹورا اونویں خالی دا خالی ہا، لیکن اے لنگر جیڑھا آندا پیا ہا، اے مصطفیٰ دی دعا نال اللہ دے عرش کنوں، جنت کنوں آندا پیا ہا۔ میں ہی کھاندا پیا ہامی، مہماناں تے ذال ٻال کوں کھویندا پیا ہامی۔ حضرات گرامی، اللہ پاک، میں جیڑھی حدیث پاک پڑھدا پیا ہامی، او عرض کر رہیا ہاں، حضور علیہ السلام نے ارشاد فرمایا، اللہ پاک جیڑھے بندے کوں بیوی ݙیوے، ایہو سویں صلت خمسہا، پنج نمازاں پڑھے۔ بیوی کیہو سویں ہووے، کیا کرے؟ پنج نمازاں پڑھے۔ اور وصامت شہرہا، حضور فرمایا، مہینے رمضان شریف دے روزے ہی رکھے۔ تریجھی ڳالھ سوہݨے نبی فرمایا، واحصنت فرجہا، اپݨی عزت دی وی حفاظت کرے۔ ترائے کم۔ چوتھا فرمایا، واطاعت بعلہا، حضور فرمایا، اپݨے بندے دی فرمانبرداری وی کرے۔ میکوں ہک حدیث پاک یاد آ ڳئے، سوہݨے نبی دے سامݨے نا ہک عورت دا ذکر آیا۔ ہک بندے، تفسیر روح البیان اچ آئے، ہک بندے دا ذکر، ہک عورت دا صحابہ کرام کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہک عورت ایہو سویں ہے کہ ایݙی نماز روزہ تاں نہیں پڑھدی، لیکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوندا بندہ جیڑھے ویلے آندے نا، توجہ کرائے، او عورت کیا کریندی ہے؟ یا رسول اللہ، عورت بھڄ تے، او بندہ جتی لہاوݨ پوندے نا، عورت بھڄ تے او بندے دی جتی اپݨے ہتھ نال لہا گھندی ہے۔ جلدی روٹی چا تے رکھدی ہے، ہتھ دھویندی ہے، روٹی کھویندی ہے، کپڑے اوندے بدلویندی ہے۔ سوہݨے نبی جیڑھے ویلے جملہ سݨیا، مسلمان توجہ کر، حضور علیہ السلام نے ارشاد فرمایا، فرمایا، میرے صحابہ، یاد رکھو، جیڑھی عورت اپݨے خاوند دی اتنی خدمت پئی کریندی ہے، میں محمد تہاکوں ݙسیندا پیاں کہ اللہ ایں عورت کوں اپݨے خاوند دی خدمت دی برکت دے نال جنتی بݨا ݙتا ہے۔ چار چیزاں، واطاعت بعلہا، چار۔ اور پنجویں، حضور نے فرمایا، جیڑھی عورت دے اندر اے چار خوبیاں ہوون، ول اوں عورت دا مقام کیا ہے؟ فرمایا، فلتدخل من أي أبواب الجنة شاءت۔ اچی سبحان اللہ۔ جیڑھی اپݨے خاوند دی خدمت کرے، رمضان شریف دے روزے رکھے، پنج نمازاں پڑھے، سوہݨے نبی فرمایا، جنت دے اٹھے دروازے ایں عورت واسطے کھلے ہوئے ہن۔ فرمایا، ایندی مرضی آوے، جنت دے جیڑھے دروازے کنوں داخل تھیوے، اے جنت دے اٹھ دروازے کھلے پئے ہن ایں عورت واسطے۔ اللہ پاک آپاں ساریاں کوں بیویاں ایہو سمے عطا کرے۔ اللہ اپݨیاں ٻچیاں کوں وی ایویں سوہݨا بݨاوے۔ یار، کجھ پلے بنوں آپاں ہیں، حق بݨدے کہ کوئی نہ؟ ایمان نال جیویں سݨ تے خوش تھیندے ہیں کہ ݙیکھو نا، اے کوئی چھوٹی ڳالھ کائنی۔ نبی سئیں فرمایا، جنت دے اٹھ دروازے ہن، ہک نماز والے دا، ہک روزے والے دا، ہک زکوٰۃ والے دا، ہک حج والے دا، ہک جہاد والے دا، مختص ہن دروازے۔ لیکن ایمان نال جیڑھی بیوی اے چار کم کیتی کھڑی ہے، نماز پڑھدی پئی ہے، روزہ رکھدی پئی ہے، اپݨے خاوند دی خدمت پئی کردی ہے، سوہݨے نبی فرمایا، ایندے واسطے ہک دروازہ نہیں، اٹھ دروازے کھلے پئے۔ جے محنت کیتی ویندی ہے تے ایمان نال، رب فرمایا، ہݨ ہک دروازہ نہ، اٹھ کھول ݙتن تیرے واسطے، جتھوں مرضی آوی لنگھی ونڄ، اجازت ہے۔ اللہ کرے، اللہ اپݨے بیویاں کوں ایویں کرے، اللہ اپݨے ٻچیاں کوں ایویں بݨاوے، اللہ آپاں کوں ایویں عمل سوہݨے دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ اڄ دے ایں بݨݨ والے گھوٹ محمد خلیق صاحب کوں، اللہ ایندی بیوی کوں نیک بݨاوے، اللہ انہاں کوں وی نیک بݨاوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله۔ الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم تسليما۔ الہ العالمین، عشاء دی نماز کنوں گھن تے یا اللہ ہݨ تک جتنا وقت ہا، تیرے پاک گھر دے اندر قرآن مجید دی تلاوت کیتی ڳئی، نعت خوانی کیتی ڳئی، وعظ کیتا ڳیا۔ اے اللہ، اپݨے پاک کرم دے نال، اپݨے فضل و کرم دے نال اساݙے ذکر فکر کوں قبول فرما۔ الہ العالمین، قاری صاحب دے بیٹے محمد خلیق صاحب، انہاں دی اڄ دولہا بݨدے پئن۔ اللہ سئیاں، انہاں دی ایں شادی دے وچ برکت عطا فرما۔ حوادثات توں بچا، شر شیطان توں بچا، شر انسان توں بچا، برکتاں دا نزول فرما۔ یا اللہ، صاحب ایمان فرما۔ اللہ سئیاں، انہاں کوں، انہاں دی بیوی ہووݨ والی کوں، اللہ سئیاں، پنج وقت دا نمازی بݨا۔ یا اللہ، انہاں کوں خیر و برکت عطا فرما، رزق حلال عطا فرما۔ یا اللہ، اولاد وی، اے حدیث پاک وچ ہے کہ اولاد وی تہاݙا کسب ہے۔ جیویں رزق حلال ضروری ہے، ایویں اولاد وی حلال دی ضروری ہے۔ اللہ پاک اولاد وی حلال دی عطا فرماوے تے رزق وی حلال دا عطا فرماوے۔ اللہ سئیاں، سارے دوستاں دے عزت آبرو وچ برکت عطا فرما، علم وچ برکت عطا فرما۔ یا اللہ، نیکی وچ برکت عطا فرما۔ یا اللہ، اپݨی رضا تے خوشنودی عطا فرما، اپݨی نافرمانی توں بچا۔ اللہ سئیاں، اپݨے فرمانبردار بندیاں دے وچ شامل فرما۔ موت و حیات ایمان اور اسلام دے اُتے فرما۔ اساݙی خوشی وی اسلام والی ہووے، اساݙی غمی وی ایمان اور اسلام والی ہووے۔ اللہ سئیاں، قاری صاحب دے خوشیاں نصیب فرما انہاں کوں۔ اے اللہ، ݙکھ توں بچا، ہر بندے کوں ݙکھ توں بچا، مصیبت توں بچا، پریشانی توں بچا۔ یا اللہ، نقصان توں بچا، برکت، رحمت، خوشی عطا فرما، سب دی خیر، سب دا بھلا فرما۔ الہ العالمین، اساں ساریاں دی زندگی اسلام تے فرما، اساݙا خاتمہ ایمان تے فرما۔ اللہ سئیاں، جݙݨ ساݙا وقت اخیر ہووے، زبان تے کلمہ شریف دی تقریر ہووے، سامݨے سراج منیر ہووے۔ آمین۔ وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وآله وأصحابه أجمعين.